بسم الله الرحمن الرحيم. 26 ستمبر 2023 دن جی اج منگل دا انشاءاللہ دانا ایک لگیا جی تے رو دا دانا لگیا ماشاءاللہ بڑا دانا جی اللہ دے حکم نالو تے احسان اللہ جی شکاری ہو تے ماشاءاللہ اے بالکل نیڑے کنا ہے دانے تے تھوڑا جہا لاٹو کاٹ کے نے بچو تے دانا جی بالکل اساں دی گرفت پہ آیا اللہ دے حکم نال تے بہت سونا ماشاءاللہ شکار ہو رہا جی اج منگولے ہی چھٹی آئی ہو آئے ہیں فریش میٹ واسطے تے اللہ پاک خیر کرے جی بس واہ تھوڑا جہا ڈونگا بھی نہیں ادھر وہ کار اس لاس جالیاں لا بسم اللہ کر فاول ہے چل نیڑے کار اس آرام نہ کٹ کھڑ پھاؤ گیا جی ماشاءاللہ جی احسان اللہ شکاری ہے جی رب دا دانا لگیا سونا دانا لگیا راڈ پاٹ کے کہنی ہے نال دے راڈ ابو سخت چھنڈا ماریا سی راڈ لا کے دا سو کول ہی راڈ دے تے دیکھو جی ماشاءاللہ بہت سونا دانا ہے جی